السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. امید لرم چې تاسو ټول مرګری به روغ جوړ وو. ان شاء الله نن بلاگ بچے پختو کی وی او کوشش کو چې افریدی زبان کے بلاگ جوڑ کو. نن تزڑا وی چرا پختو کی بلاگ جوڑ کا اور نن بلاگ وہ اسپیشل دے پختنو آڈینس دے پاروی. نرے نرے بارون شروع دا او چکم دا انم رجا دے خیر خستہ رجا تیرا شوانن دس چل کو توست مو دی کلی چکم رجا وی سترے کے کار وی رجا موتے وغیرہ اٹول توسر بشیر کو او کلی خستہ ونے کے بلاگ جوڑا وو. ہاں جی دا تو سو گرو غنم چکم دا دی خیر غشی وی دی زیڑ شولو بس نو ادے کٹوئی وہ بس الگ ٹیم کی بھی ان شاء اللہ ہفتی نہیں میں کہ کٹوئی بھی آگا ولاگ وہ چکم دا کٹوئی اسپیشل جو ولاگ میں جوڑا ہوں آپ میں تو سزا شیئر کا ہوں کم مرگری نیو دی نوی دی اگر دا ریکویسٹ ہے جی پلیز چینل سبسکرائب کی اور ویڈیو سارا شیئر کی نو ان شاء اللہ تو منگ سر سے اور مخ کے ولاگ انجوائے کی. ہاں جی اذان وش مزدگار پہلے سمنس کہوں اور ان شاء اللہ غینہ بعد بے سور جماعت برا اردو ان شاء اللہ تو سر ودا ٹور سیز منہ شیئر کہوں تو سے منہ سراؤ سے جی نوز موکڑا دے خیرا اور اوزو چے کم دا فروٹ بو غصو دے خیرا جماعتی دے پارا اور جماعتی پروگرام جوڑا ہو نو سٹے ویت اس جی بس مو روان دی خیر جری تا پروژه ما تی وڑو او بس چې کم د الک ټیم بہت ضرور جی تا السلام علیکم روزا موتی پر چکند دا شین مرو خلو دا بجو کند اوس بوم لگا کلاس کوز بشی پوش وی او چکند خلک ډیر زیات وگی او دا یاخ یاخ شین چکند و خور کنو ډیر مزه وگی مصطفی مګه ته خیر مصطفی سوی رو خو زړګیا شربات شربات مته پنی کیمرا ور مرګری دا غدا دا شرمی گی ورکه او حاجی ازون تلک ټیم بہت رته خیره تو رجا مته او دوغان کوم ډیر ډیر زات سات ان شاء الله بیا ورستو غاپ لګو. خالی خیره بنځمه تر کوم د ټول نو مشرانو کشرانو نوست دي خیره او چې کم دا یمته وکاو او جا چې موته شي غنه بعد به تاسو نو کوي